مېنىڭچە، ئۇكام، يېڭى توي قىلغاندىن كېيىن ئاددىيراقىدىن دەپتۇ. مۇشۇ ماشىنا بولىدۇ، مېنىڭچە، مۇشۇنى ئالايلى. ھەي، ئارسلانكا، بۇ ئادەم دېگەننىڭ بىر ئاز تولا يۈزى بولمامدۇ؟ بۇ قاچانقى زاماننىڭ ماشىنىسى بۇ؟ كىمنىڭ ماشىنىسى ئىكەن؟ بىر زاھىرنىڭ دېگۈدەك بىر تۈزۈكرەك بىر نەرسە ھەيدىمەمدىم مەن، ئاكا. ئۇ دېگىنىڭمۇ توغرا، لېكىن يېڭى تۇرمۇش قۇرغاندىن كېيىن بارا-بارا تولۇقلىۋالاسىلەر. ئاي، بولدى، ئاكا، بولدى. مەن ساڭا مەسلىھەت سېلىپ يۈرگۈچە بىلمەيدىغان ئادەمگە. بولدىلا، ساڭا گەپ قىلماي، يا، بولدى. ھە، قانداق بولدى مەسلىھەت؟ مەن شۇ مۇشۇ ماشىنىنى. بۇ ماشىنا بولىدىكەنغۇ، شۇنداق چىرايلىق، ئەپچىللا. ما ماركىسىمۇ داڭلىق ماركا. موتور ئالدىراپ قاپسانمايدۇ. مۇشۇنى ئالا، ئۇكام. بەك توغرا ئويلاپسىلەر. ما يېڭى توي قىلغاندا ھەممىنى كىچىكتىن باشلاش كېرەك. مەنغۇ شۇنداق دېگەن، بىراق. ھەي، ئاكا، مۇشۇ كۆڭلۈمدىكىدەكلا گەپ قىلدىڭىز جۇما، ئاكا. مەنمۇ چوق قاراڭ، مۇشۇ ماشىنا ئىزچىل ئېلىشنى ئويلاۋاتقان ئاكا دەيمەن. چۈشۈمدە مۇشۇ ماشىنىنى نەچچە قېتىم كۆرۈپ كەتتىم. ھەي، مۇشۇ پۇل تاپقان ئادەمنىڭ گېپى يەنىلا توغرا بولىدىكەن جۇما، ئاكا. ما ئارسلان ئاكامغۇ. بولدىلا. مېڭە، ئاكا. تاماق يېگەچ بىر دېيىشەيلى، ئاكا، مېڭە. ماڭا، ئارسلان. يا ئارسلان ئاكا. ما ماشىنىنىڭ ئىگىسى كەلمەكچىدە، بىردەم تۇرۇپ تۇرە مۇشۇ يەردە. ھازىرلا چىقىمىز جۇما. مېڭە، ئاكا، مېڭە. مېنىڭچە، ئۇكام، ئاشۇ 20 جوزلۇق زال بولدى شۇ. تويغا يېتىدۇ، 200 مېھمان پاتىدۇ دېگەن گەپ يېتىپ ئېشىپ قالىدۇ. مېنىڭ مۇنداق بىر دوست دۈشمەنلىرىم بار. ئاشۇلارنىڭ ئالدىدا بىر تۈزۈكرەك نېمە قىلىپ، بىر ئېشىپ قالسىمۇ، ئاشۇ بىر 40 ئۈستەللىك قىلىۋەرسەك بولمامدۇ؟ قاراپ تۇرۇپ ئىسراپچىلىق قىلامدۇق دەيمەن، بۇ تويدىن كېيىن تۇرمۇش ئۆتكۈزىدىغان ئىش، ئۇكام. ئاز تولا تېجەپ قالساڭ لازىم بولا. مېنىڭ بىر ئۆمرۈمدە بىر قېتىم بولىدىغان مۇشۇ تويامدا بىرەر قېتىم بىر ئىسراپچىلىق قىلىپ كەتسە نېمە بوپتۇ؟ جوز ئېشىپ قالسىمۇ ئېشىپ قالسۇن، 40 ئۈستەللىك قىلىۋېرەيلى، ئاكا. 20 ئۈستەللىك بولسۇن. 40 ئۈستەللىك بولاۋەرسۇن، ھە. 20 ئۈستەللىك بولسۇن. ھە، مەسلىھەت نەدىن نەگىچە بولدى؟ ھە، ئاي، 20 ئۈستەللىك زالدىن بىز بىكار ئىكەن، باھاسىمۇ مۇۋاپىق ئىكەن. ئاشۇنى بېكىتىڭلار، ئۇكام. ئەمدى بۇ توي دەپ ئىسراپچىلىق قىلىپ، بەك جىق جوز تولۇۋالساقمۇ ياخشى بولمايدۇ. ئاشۇنى بېكىتىڭلار. ئارسلان ئاكام ئۇقىدۇ. توي دېگەن بىر كۈن قىزىيدۇ. ئەڭ مۇھىمى، تويدىن كېيىنكى تۇرمۇشۇڭ قىزىسا بولدى، ئۇكام. شۇڭا بىر موچەن ئىقتىساد قىلىدىغان يەردە چوقۇم قىلالمىساق، ئەتە-ئۆگۈن تۇرمۇشنى تۇرمۇش قىلىپ بولالماي قالىمىز. ئاشۇنى بېكىتىپ ئۆتىلە. يو، ئاكا، ئەكېلىڭە قولىڭىزنى. مۇشۇ كۆڭلۈمدىكىنى تاپتىڭىز جۇما، ئاكا. مەنمۇ ئاشۇ 20 ئۈستەللىك بولسۇن، ئىسراپچىلىق قىلمايلى دەپ بايناق ئارسلان ئاكام شۇنى دېيىشىۋاتقان دەيمەن. ئىشقىلىپ سىزدەك جىق ئىشنى بىلىدىغان ئالدىن كۆرەر ئادەمنى كۆرەپ باقماپتىكەنمەن. زالنى كۆرەپ كېلەمدۇق. بىز زالنى كۆرەپ كېلەيلى. ھە، راست، ئارسلان. ھە؟ بىز بېرىپ ما زالنى بېكىتىۋېتىلە. سەن بېرىپ گۈرۈچ بىلەن سەۋزىنى بېكىتىۋەت. گۈرۈچكە ئاشپەزنىڭكىنى ئال جۇما. ئاشپەزنى ئاشپەز قىلغان ئاشپەز دەپ ھازىر جىق ئادەم ئاشپەزنى گۈرۈچىگە ئىشلىتىدىغان بولاپ كەتتى. ما بىر ئىنىمىزنىڭ تويىدا بىر ئاخشىتو، پالا ئېتىپ، مېھمانلىق سۇنمىساق بولماس. ماقۇل. ئەمسە ھېساباتنى ماڭا ئەۋەتىپ، ئۆزۈم قىلىۋېتىمەن. ۋاي جېنىم ئاكا، مۇشۇ كۆڭلۈمدىكىدەكلا گەپ قىلدىڭىز ئەمەسمۇ؟ ما گېپىڭىزنى ئاڭلاپ، ھازىر ما كاللام ۋۇششۇدلا ئېچىلىپ كەتتى ئاكا مېنىڭكى. مەن بۇنىڭدىن كېيىن بارغۇ بىر ئۆمۈر مۇشۇ ئاشپەزنىڭ گۈرۈچىدىلا تاماق يېتىپ يەيمەن. مېنىڭ ئاكا، زالنى بىر كۆرەپ كېلەيلى. پۇلى بار ئادەم يەنىلا توغرا گەپ قىلىدىكەن جۇما. ھايات كۈتكەن بەرگەيمۇ، كۆزۈڭ تولغان بىلەن ياشقا، كۆزۈڭ تولغان بىلەن ياشقا. يېنىپ كەلگەيمۇ كەتكەنلەر، بېشىڭ ئۇرغان بىلەن تاشقا، بېشىڭ ئۇرغان بىلەن تاشقا.